السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ بھائی جان، کی حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ الحمدللہ، میں وی بھائی جان ٹھیک ٹھاک ہاں۔ تساں کیا ݙیہدے پئے ہو کہ چنے دی فصل متواتر طور تے اڄ جناب پک چکی ہے، عرف چھولے۔ بھائی جان، تہاکوں ݙکھیسوں کہ پکے ہن کہ نہیں پکے۔ تساں ویڈیو دے وچ تے ویکھ تسی بالکل چھولے پک چکے ہن۔ اے مݨاں دا اے کنڈیشن حال ہے، تلائیں والی وی سائیں کی صورت حال ہے۔ مݨاں والے آہدن دھمی ہتھ لا ݙیو۔ انشاءاللہ اساں دھمی ہتھ لاوݨ دی کوشش کریندے پئے ہاں، خاص طور انہاں جگہاں دے اُتے۔ پہلے جگہ ݙیکھ لو بھائی جان، بھائی کتھے ہتھ لاوݨا سے۔ وت ݙکھائے چھولے بھائی، اے چھولے بالکل رتے لال ہوئے کھڑوتے ہیں، دیکھ سکتے ہیں۔ میرے بھائیوں، میرے دوستوں، اس ویڈیو دی اینڈ تائیں تساں جاوݨا ہے۔ تے خالی ڈڈا کوئی نہیں رہ چکا ہݨ، الحمدللہ اللہ دے فضل و کرم نال بھری ڳئی۔ اس توں بعد اساں ویندے ہاں مقصد والی جگہ تے۔ اے مݨاں تے اے صورت حال ہو چکی ہے۔ اساں ہݨ ویسائیں تلائی دے وچ، کتھائیں جگہ دے اُتے کچے چھولے کھلن، کتھائیں بالکل پک چکے ہن۔ بھاڄیاں وی سارے کول سالن وغیرہ پک رہے ہن۔ اگر کہیں چݨیاں دی زیادہ توں زیادہ ضرورت ہووے، جیڑھا استعمال کریندا ہووے، اکثر بازاراں دے وچ تسی ویہدے ہو کہ چݨے اسے تے تہانوں تھوڑا جیہا خراب لڳدے ہن۔ ہݨ تہانوں بالکل اچھے توں اچھے تازے ترین چنے کی فصل۔ واہ جی واہ۔ چݨیاں دے وچ گھوم پھر تے میں آہداں کہ ہݨ انہاں دے پھل ختم ہو ڳئے۔ پھل ختم ہوݨ توں بعد ہݨ تہانوں نظر آسی انہاں دا ڈڈا، کیونکہ اڳے تہانوں نظر آندے ہن پھل، ہݨ انہاں دے آسن ڈڈے۔ ہݨ ڈڈیاں دا ٹرک انشاءاللہ او گڈی بھراوݨ والے آئے، اوہدی تہانوں مزید ویڈیو بݨا کے ݙساں کیویں چھولیاں دی اصل اچ کٹائی ہوندی ہے۔ کٹائی دی باوجود انج ہوندی ہے کہ غروب وقت ہو چکے اس ٹائم میرے کول بھائیو، تے ہݨ ڈڈے کیویں تہانوں ݙیکھ لڳ رہے ہن۔ واہ جی واہ۔ اصل تھل دی ہکا تے فصل ہوندی ہے، اینوں اچھی توں اچھا کر کے پوسٹ کیتا کرو تے تعاون کیتا کرو۔ ہݨ تہاݙے واسطے میں چھولے ڳولیندا ٻیٹھاں جیڑھے ڈڈے دے وچ ہون۔ اے ڈڈے سارے بھری چکے ہن۔ انہاں دے وچ ہک مایا کھٹینی ہوندی ہے، کیونکہ جیڑھے بندے نہیں ڄاݨݨ والے، جیڑھے نہیں پتہ، انہاں دے وچ بڑی سخت بیماری ہوندی ہے۔ واہ جی واہ نظام، میں گلیاں کڈھݨ ݙیاں جیڑھے سالن دے وچ استعمال کرنی ہن۔ بھائی جان، تساں سانوں سپورٹ نہیں وے کریندے۔ ساݙا یوٹیوب چینل ملک مشتاق حسین ولاگ ہے، اوہدے باوجود لوکاں دا کمنٹ آئے کہ یار سانوں فصل اڄ ݙکھا تلائی دی۔ میں آکھیا یار ݙیکھو ڈڈیاں دا کیسا موسم ہے، او بہار ہن بہاراں۔ اگر ادھر گھمائے نا اس سائیڈ در، سورج یار اس ٹائم سارے کول غروب وقت آفتاب ہو چکا ہے۔ تہانوں لڑیاں دے اُتے صاف ظاہر ہے کہ نظر آندا کھلوتسی کہ واہ جی واہ پک چکے ہن، نظارے ہی نظارے پکݨ والے ہن۔ ہݨ اے گلیاں اصل طور تے ادھر ݙیکھو، واہ جی واہ، کیا گھمائن، تہانوں نظر آسن، اساں ہتھ لاوݨ دی تیاری کر رہے ہیں، یعنی کہ انہاں دی ݙاتریاں نال کٹائی ہو رہی ہے۔ واہ جی واہ، ہݨ میں تہانوں کڈھ کے وکھیندا پیاں کہ اے چنے ہن۔ ادھر دیکھو، ادھر آ جا بھائی، ادھر آ جا۔ اے واہ جی واہ، خوبصورت چنا۔ اے سبز چنا ہے، اس نوں سکݨ واسطے تقریباً ہک ہفتے دی ضرورت ہے۔ تے ماشاءاللہ ہݨ میری ویڈیو ملک مشتاق حسین یوٹیوب چینل نوں سبسکرائبر کرنا ہے۔ غروب وقت کا انتظار ختم ہو چکا ہے۔ تے انشاءاللہ کل دی ویڈیو صحیح ٹائم ریٹ تہاݙے کول پہنچ آندی ہے۔ تساں یار سانوں تھوڑا جیہا تعاون نہیں کریندے، ساݙے یوٹیوب چینل نوں ملک مشتاق حسین نوں سبسکرائبر نہیں کریندے، تے انشاءاللہ آئندی ویڈیو تہاݙے بھائیاں واسطے چنے دی کٹائی دی ہوسی۔ اڄ وی چنے دی کٹائی ہوسی، مختصر جگہ تے ہوسی، کیونکہ حال تائیں فی الحال فصل صحیح سانوں تعاون نہیں ݙے رہی، سکدی نہیں پئی، ساوی ہی ساوی ہریالی نظر آ رہی ہے۔ میں ݙیکھاں تاں ہر پاسے واہ جی واہ ہریالی ہریالی نظر آندی ہے۔ ہݨ مینوں یار اجازت ݙیو، کل ضرور ملاقات کریسوں تہاݙے نال، تے انشاءاللہ کوئی اچھی، کل اساں بݨائی ہے ہرنولی دی چݨائی کیتی ہے، تساں کوئی تعاون نہ کیتا، تے ہرنولیاں دی چݨائی والے بھائی جان تیار ہو ونڄو، اساں تے تیار ہو تے کٹا رہے ہیں، تساں پتہ نہیں کٹائی ہے کہ نہیں کٹائی۔ اتھے آس پاس دے علاقے دے وچ ہائی پینڈو درخت، یعنی کہ پینڈو پودا، او پٹی چکا ہے۔ تے ہݨ سانوں اجازت ݙیو۔